السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ݙیہدے پئے یوٹیوب چینل مخلص ݙیوالہ تے میں یونس وزیر۔ ویور کیا حال ہے؟ خیریت، ٹھیک ٹھاک، طبیعت سے ٹھیک، مزاج ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے، خوش تے آباد شاد رکھے۔ ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو، خوشیاں تہاݙے مقدر اچ ہوون۔ تے ویور ولاگ دا کرݨے پئے تھا سٹارٹ، تہاکوں خوبصورت ویو نظردا پیا ہوسے، کمال دا، اور ہریالی بہترین۔ اور ایں ٹائم موجود ہے، ݙیکھو میں ہریالی دے بالکل جی سینٹر دے وچ کھڑا۔ ݙیکھو خوبصورت کھجوراں، بیک سائیڈ توں وی کھجور ہے، اور ݙیکھو بیک سائیڈ توں جیڑھے ہریالی اور کمال دا اور بیوٹیفل۔ میں کہ ولاگ اتھوں سٹارٹ کروں، اچھا ویو ہے، اچھی ہے، اچھی لک ہے۔ اور ویورز، اللہ پاک تہاکوں سب کوں سلامت رکھے، خوش تے آباد رکھے، شاد رکھے، ہسدے رہو، وسدے رہو، مسکراندے رہو۔ ویور، رہسو میݙے نال انشاءاللہ، اچھا ویو تے جیویں جیویں ویڈیو بݨیندا رہساں، ݙیکھو پیاری پیاری ویڈیوز۔ اور میں کہ میں اتھوں ولاگ دا سٹارٹ کروں چا، رہسو میݙے نال نال۔ ہاں، سیزن اینڈ تھی ڳئے تے لیکن ہݨ انہیں برزیاں کوں سکڑیندے ودن، تاکہ سیزن اینڈ توں بعد جیڑھا نا ایندی صفائی ستھرائی دا نظام مکمل بہترین کیتا ویندے۔ صفائی ہک نیکسٹ سلمان ہے۔ اور ماشاءاللہ جیڑھا خوبصورت ہݨ ٹرالیاں شرالیاں وغیرہ سب کجھ ڳیاں، اینڈ تھی ڳئے، ہݨ صفائی ستھرائی۔ ڈوگی کا کمال ݙیکھو ویورز، اے جیڑھا نا گھر توں ٻاہر ودا، ہݨ ݙیکھو کہ کیڑھے طریقے کھلیندا پئے گیٹ اپݨے گھر دا اور اندر وڑݨ دی کوشش کیتی پئے۔ اور ݙیکھو آہستہ آہستہ کھول کے، ہݨ تھک ڳئے، کھڑے تھیا چپ کر۔ لیکن ایندے پورا پورا ویو بݨا گھنو کیڑھے طریقے کامیاب، کیا گیٹ کھول تے کامیاب تھی تے اندر گزر ویسے کہ یا کانا واپس اندر۔ واپس آ ڳئے۔ اے ݙے۔ چلے، بھاگ۔ ماشاءاللہ جی، بڑا بہترین ویو، کمال دا۔ تے تھولی تھولی کالی گھٹائیاں آوݨ شروع تھی ڳئن۔ اور اے ݙیکھ گھنو، ݙوپہر the time ہے تے سورج وی بادلیں دی ہیندے وچ آ ڳئے۔ تے اور اے ویو میں تہاکوں ݙکھلاواں چا، بہترین تے کمال دا۔ بادل ݙیکھو کیویں لڳدے پئے ہن جناب، اور کھجوریں دا، اور نال ہی نال تہاکوں میں گندم دی سیر کروا ݙیواں۔ گندم بالکل ہݨ بالکل نزدیک ہے، بس تیار تھیوݨ والی ہے۔ ماشاءاللہ جی، اللہ پاک ایکوں رنگ لاوے۔ اور جناب، اے ݙیکھو، اے تاں کمال دی سینری تے بیوٹیفل لڳدی پئی ہوسے تہاکوں، اچھی لڳدی پئی ہوسے تے رہسو میݙے نال۔ اے ݙیکھو، اے کوے ݙو جیڑھے نا، اے کیوں چمڑے پئن میݙے بیگ کوں، ݙیکھدے پئے ہوسو۔ ایندی وجوہات تہاکوں میں ݙسینداں۔ انہاں کوں پہلے جیڑھے نا کھاوݨ ݙیو، چڳݨ ݙیو، اوندے بعد جیڑھے نا انہاں دا نزدیک ونڄ کے ولا میں تہاکوں ݙسوینداں بھئی اے ایندی وجوہات کیا ہے۔ اے ݙیکھو میݙی موٹر سائیکل بیک کھڑی ہے تے اور اے کھمدے پیندے پئن۔ اے ݙیکھ گھنو سئیں، انہاں دی ولا اپݨی ٹھالٹی ہے اور انہاں دی ولا اپݨی ڳالھ مہاڑ ہے اور انہاں دی اپݨی ہے۔ نہ سئیں نہ، اپݨے بغیر پٹرول دے نا ماحول ہے، ماحول ٹائٹ ہے سئیں۔ جی جی، وعلیکم السلام سئیں۔